السلام علیکم مارکا، تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل رحمت ولاگ سعودی عرب توں۔ اے بلاک بݨاوݨ والا مکینہ ہے، اینکوں آہدن مکینہ۔ بلاک بݨائی کھڑے سے، بلاکیں والی مشین سمجھو، اے مشین ہے وے۔ ہے ٻہوں پراݨی، لیکن ایکوں سیٹ کیتے سے، بݨائے سے۔ ٻہوں پراݨی مشین ہے۔ ایکوں بݨیندے بݨیندے ساکوں وقت لڳ ڳئے کافی سارا۔ ݙو ترے ݙینہہ ایکوں بݨیندے رہ ڳئے تے سمجھو۔ ایہو کم ہوندا سی بلاکیں دا سعودی اچ۔ ہݨ مثال آیا پئے وچ مشین دے وچ۔ اے مشین ٻہوں پراݨی ہے سی۔ میݙے خیال دے وچ سعودی عرب وچ پہلی پہلی مشین ایہا آئی ہئی سعودی وچ بلاکیں والی۔ ٻہوں پراݨی مشین ہے، جہاں تک میݙا خیال ہے نا، اے مشین ہوں ٹائم دی ہے۔ جی جی، ایہو کیا سݙیندے، پیپ تاں لڑ ڳئے، پہلے ٻیا تے کپوائے وے، ہݨ ولا چھوٹا تھی پئے ولا۔ اے یار۔ اے ہتھ آلی ریڑھی ہے جیندے وچ مسالہ پا تے ویندے سے تے اوں مشین اچ سٹیندے سے، بلاک آلی مشین اچ۔ اے سارے بلاک اساں بݨائن۔ زندگی اچ پہلی دفعہ اے بلاک اساں آپ بݨائن سعودی عرب دے وچ۔ بلاک آلا جانا ٻہوں ہارڈ ورک ہے، ہارڈ ورک۔ اتھوں بلاک چا گھدے سے تاکہ اساں نویں بلاک اتھاں ولا بݨیسوں۔ جگہ تھوڑی ہے نا۔ اے بلاک we اڄ مارے سے نویں۔ ہک ݙینہہ دے وچ جیڑھا نا 500 بلاک بݨا گھندن ݙو آدمی آرام نال، سکون نال۔ ایں ڈبے دے وچ جیڑھا نا سامان رکھی کھڑے سے، کل قابلے، ایکسرو پلاس وغیرہ۔ اے ہیندے وچ ہتھوڑی پئی ہے۔ اے کالا تیل ہے مشین واسطے۔ اے ݙو بیلچن کریک، خالی کیس ہن سیمنٹ آلے سرخے۔ اے روڈ سامݨے آلا براکے ویندا وے، براکے۔ ایں سائیڈ تے شہب ہے۔ ہک گاݙی شہب وچ ویندی پئی ہے، کار۔ اے سامݨے آلا شہب ہے، شہر دا ناں ہے شہب۔ فریج اچ۔ اے ہے سئیں ساݙا کچن، جتھاں اڄ کل اساں گزریندے پئے ہیں۔ اے ساݙا کچن ہے سمجھو۔ اڄ کل ساݙا دفتر، مقصد ہے ساݙا دفتر وی ایہو ہے، بیڈ روم وی ایہو ہے، کچن وی ایہو ہے۔ اے کچن ہے، اے بیڈ روم ہے ساݙا۔ اے نبوئے پن، کھجوراں پن، سکیاں روٹیاں پن۔ اے فریج لاتھی ہے۔ ہک اے سی ہے، پرلا ہیٹر ہے۔ اے پکھا ہے چھت آلا۔ چلے تاں ہوا ݙیندے، جے رک ونڄے تاں ہوا نہیں ݙیندا۔ اے ہک بلب ہے بس کمرے دے وچ۔ اے لیٹرین کمرے دے وچ بݨدا پئے، لیکن ہالی فی الحال ایندا کم رکیا کھڑا ہے۔ اے لیٹرین ہے ایہو۔ ہک اے دروازہ ہے ٻاہرلی سائیڈ دا، اے وی دروازہ ہے ٻاہرلی سائیڈ ونڄݨ واسطے ٻاہر۔